उसी ब्याज तो बेला के सही कारण उत्तरें शर विचार के आखिरी दहर गोड़ सरें दुजी उद्रोग बंद हो हराम वारी गेस्तरें ये हमा वक्तें के जनेन मर्द मस्तरें ये हमा वक्तें के जनेन मर्द मस्तरें बड़ी ची कारा रेशन और शब्रो छजमतें कठी तो कारी दाजना लोग बानुकें कि मैं चौकानी मातें या के मैं लज्जु गैरतें पपोच पोशाक वेवार टेप को थलमनें پر دست و گریال و کاش و جوراب و چمپلین مردا که جنده نسل چوچولی چوروین لونکان داگی داتگو پلتونو شدین یه خیال زالا نیست منی چوکانی پتین که پیچوکی آپ لونکهی وشین بدین مال دنیا و کت همه مرده گومنن روچی پر رنگی دابکان سایل و گردشن بکچهی بستا که مرو فیلا مارویں مردلا مجبور جنین یکین دانگین زار شٹا فیلا مرد گریب لوگ پانگین کہ جیسا آپ نے جہاں لگے جامی کو پگین شودی ہیرانا مالینی لوگ رو پگین کہ شہ پری تری پرمنی واسطہ حیرنین روچا رو کارا کہ شپا لوگا تیوکین حجانی دردہ کب تگو بزگ مارگین دادرا کونڈن سربرا رد لیے پرین مردی کی یہ رنگا بیوی موتی بہترین یہ جناسو چی لنڈی نا میں وشترین جن ہما ہیں کہ پووتی لوگا گران پرین پووتی مردہ آدھرو پرمان سرین مردہ رو جاہی جنوتی لوگا نیادکانت گونوتی سیاد وارسو ہی شیگا پکانت اگر نیامتی ہستیں پووتی مردہ جوڑکانت مردہ پابرن شانگے جنین حجدہ دورکانت دستہ ما گھٹا روپ دا جیو جانی کانت دیم ہیدانگ پشک آسیگان پاک کانت ساہتی دیم نندی تو گپ رپ کانت نی دستانی شودی پا عدب آپ تامی کانت اسی دستانی شودی پا عدب آپ تامی کانت شیشنے کٹا ریٹیں بوپی شیل کانت خوش دلی وصندان خدا سوگی روچ کانت پیسر مردہ پادکے آسے روک کانت لے صدا آرتا روگنا نانا مان کانت گرابی شیل چاہی رووکی مردہ پادکانت پادکے وابا مردہ رو دستو دیم کانت سنتو پردان وانی تو ربا یاد کانت اسی سنتو پردان وانی تو ربا یاد کانت داتی ناہاری مردوا ہوگی سیر کانت مردلو کارا گرپری نندی نوش کانت جن اثر دارن تا وچار رندہ چون کانت روپی لوگا و ہیرانا شوگی ساپ کانت گندلان پیچی منجی سورین ایرکانت آپ کاری تو آنڈو مچان پھرکانت گو رووٹی دزگوہری گورا نندو نیادکانت رووٹی دزگوہری گورا نندو نیادکانت بسکنو لالوش بشتگین گالان گونت بیدار بسکنو لالوش بشتگین گالان گونت بیدار گوشتی پا نصیحت گوشتی پا نصیحت سر پدا نبان گوشتی ماہ چم ہمار ہمشہ